خالك يدعي عباس وانت تصير له بنخته. قالهم شوف زينب خاف سامعته ونصحوا لله خلي يروح يسكت قبل لا سكت. ها هل يسكت لا قص لسانه، خل يسكت. هل يسكت لا قص لسانه، خل يسكت بعد. ها هل يسكت لا قص لسانه، خل يسكت بعد. هل يسكت لا قص لسانه، خل يسكت بعد. هل يسكت لا قص لسانه، ها خل يسكت لا قص لسانه، خل يسكت. هل يسكت لا قص لسانه، خل يسكت. علي خل يسكت لا قص لسانه، خل يسكت. ها يسكت لا قص لسانه، ها علي يسكت لا قص لسانه. مو انت اللي تصدقين مو انت اللي تصدقين زينب والقلت والقال، مو انت اللي تصدقين زينب والقلت والقال. للشاعر نهاد الخيقان، مو انت اللي تصدقين زينب والقلت والقال. جابت فاطمة تدري والدم البنين ثقال، جابت فاطمة تدري والدم البنين ثقال. من وسط نبيكم غاد ما قالت لعندكم خال، من وسط نبيكم غاد ما قالت لعندكم خال. اشوينه اشوينه الذي غثاش هذاك الفوق راسه عقال. شنو عبد الله طلع ذب عقال، عبد الله طلع، ها عبد الله طلع ذب عقال، عبد الله طلع بعد، عبد الله طلع ذب عقال بعد، ها ها عبد الله طلع ذب عقال، عبد الله طلع، عبد الله طلع ذب عقال، ها بعد، عبد الله طلع ذب عقال، عبد الله طلع، عبد الله طلع ذب عقال، عبد الله طلع ذب عقال، عبد الله طلع، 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 عبد الله طلع ذب عقال، علي هوي طلع ذب عقال، عبد الله طلع، ها عبد الله طلع ذب عقال، عبد الله طلع، ها عبد الله طلع ذب عقال، ها عبد الله طلع ذب عقال، ها عبد الله طلع ذب عقال، علي عبد الله طلع ذب عقال، ها عقال عبد الله طلع، عبد الله طلع، اي ما حد ملفوفة بيهم يبها انشر رايتي، ما حد ملفوفة بيها ويمهم انشر رايتي. من دروب القاع حدر تكون صارت صولتي، اي ليش ملفوفة خذتها الجواب النجدتي. الموفق دائما احمد المشرفاوي، اي ليش ملفوفة خذتها الجواب النجدتي. ها خافت ترد فوق غير الخيمة، خافت ترد، خافت ترد علي، خافت ترد فوق غير الخيمة، خافت ترد، اسمع فدوى اروح لك. سكنة صاحت، سكنة صاحت تشفيني، سكنة صاحت يا تشفيني، جني هاليوم انوني يا ذخر عمتي وخواتي ويا المعدل محملي. فتح درعه وصاح بسج امري وتدللي، مثل والوادم تقحمك الا ما عود العلي. عادل والوادم تقحمك الا ما عود العلي، وبس الله هي بس الله هي قحمك يا سكينه، بس الله بعد اسمع فدوى اروح لك. لما رجعت زينب الى محمد بن الحنفيه شقلها؟ يا زينب سولف بعباس وبيومه وصل وشلون ظلت ثابته الحومه، وصل وشلون ظلت ثابته الحومه. كل شي يخوف بعباس، كل شي يخوف بعباس، اخوك تخوف هدومه. اهو ما عاجب ربك بس يوم ما عاجب ربك، بعد يا محمد شرد اقول لك على بدل ناقتي، من وصلنا الكربلاء غم كانت ايده بيمنتي، شاهدت بيده عباية كبيرة موش الجمنتي، قلت له هاي المنيغات عليها طالت صفنتي، قال يا اختي شوية صبر وراح توضح غايتي، طببان الخيمة بيده ولبسها الخيمتي، وقال الريح تمر بهذا، قال الريح تمر بهذا ولبني لك فوق الشط خيمة، لبني لك فوق.